عمران خان کوں ووٹ گھن کے ݙیوݨے ایں قوم کولوں۔ اے میݙے بھرا ہن، بزرگ ہن، چھوٹے وݙے بھتریجے ہن میݙے، انہیں کوں احتجاج کریندا کھڑاں، ووٹ ساݙا عمران خان کوں ݙیوݨے وے جے تک اے زندہ ہے۔ لیکن لوگ تے آہدے نے عمران خان مہنگائی کیتی پئے۔ یار، او اڳے چوکھی حکومت عمران خان کیتی ہن۔ ݙسو تے سہی میݙے بھتریجے میڈیا آلے، سارے میڈیا آلے جج ہیوے میݙے واسطے۔ اتنا جج دی نہیں منیندی، فوجی دی نہیں منیندی، جیڑھی تہاݙی منیندی ہے۔ نہ عمران خان دی منیندی ہے، جیڑھی تہاݙی منیندی ہے نا، میں تہاکوں داد پیا ݙینا، عمران خان کوں ووٹ ٻئے گھن کے ݙیو تساں۔ چاچا، میکوں اے ݙسا، توں آیا کیویں ایویں؟ میں یار پیسے ݙتے نہیں یا ویسے؟ میں نہ عمران خان دی محبت نال۔ میں نہیں وکدا یار، اے میݙے پراݨے جھنڈے نے۔ اچھا۔ اے میݙے، اے عشق ہے۔ نہ میں کہیں کولوں منگدا نہ اے کیوں چائی ودی ہے، کیا ہن؟ اے انہیں کولوں منویندا ہوندا، چنڳا بادشاہ بھیج۔ اچھا۔ انہیں پراݨے کولوں بھڄا بھڄا، اے بے ایمان ہن۔ اے قرآن پاک کوں نہیں منیندے، ظالم ہن۔ او کوئی سمجھ نہیں۔ ظالم ہن او لوگ۔ نہیں، لوگ آہدے نے عمران خان کے، وہ نواز شریف ٹھیک ہے، زرداری ٹھیک ہے۔ نہ، نہ، عمران خان ایماندار بندہ ہے۔ پکی ڳالھ ہے؟ پکی ڳالھ ہے۔ مہنگائی کائنی؟ نہ، مہنگائی ہے ہی کائنا۔ میکوں پتہ ہی کائنی، اے ݙیکھ۔ او میݙے موضع چوں ڄل کے پچھو، اے موبائل میݙے کول کائنا ہئی۔ اے عمران خان دے دور وچ میݙے کول موبائل ہی ہے، سائیکل موٹر وی ہے۔ کیا بات ہے۔ ہک موبائل نہیں، چار موبائل ہن، ݙو ٻئے پئے چلیندن، ݙو میݙے کول ہن۔ ہک میݙا پوترا چا کے جو فون کریندن۔ عمران خان نال اتنی محبت کیوں ہے چاچا؟ عمران خان بندہ ایماندار ہے۔ صرف ایمانداری ہی وجہ کنوں؟ ہائے، جی ہاں۔ اچھا۔ ایماندار ہے، تڑیاں پائیندے انہیں ڈکیٹیں کوں۔ مودی کوں غلام نہیں بݨدا مودی دا۔ او یکا امریکہ کوں، بھٹو کوں کئیں مروایا ہئی؟ ذوالفقار بھٹو کوں کئیں مروایا ہئی؟ کئیں مروایا ہئی؟ اے تیݙا امریکہ، انگریز دلہ۔ انگریز جیڑھا امریکہ نہیں، مودی، اݙا ٻیا مودی۔ بھٹو تے بادشاہ سکولیں دے کرایہ معاف کروائی ڳئے ہن۔ اوں آکھے کرایہ نہ گھنا، میں انہاں غریبیں کولوں۔ ول وچ کوئی زمینداریں بھراواں دا فائدہ تھی ڳئے۔ بھٹو دے اینجھے کم کیتے، ست مرلے وی گھن ݙتے ہن۔ بھٹو بعد ٻیا کوئی اینجھا حکمران جیندے نہ، ول ٻئے کوئی کائنی۔ کوئی کائنی ہے۔ یا کوئی عمران خان۔ عمران خان ہے۔ اوں بھیجے اوݙے، او کھڑے۔ ساݙے کولوں پچھݨے، ایں مٹی وی پچھݨے، عمران خان کوں ووٹ جیڑھا نہ ݙیسی، بس۔ میں مکا چھوڑیم۔ صحیح ہے، صحیح ہے، صحیح ہے بابا۔ میں مکا چھوڑیم۔ زندہ باد۔ مکا چھوڑی سے۔ عمران خان کوں ووٹ ݙیوݨے، نہ تاں مٹی پچھسی، او خدا وی پچھسی۔ او کھڑے اتے۔ اچھا، اگر خدا نہ خواستہ عمران خان ایں عدم اعتماد وچ ناکام تھی ویندے۔ اساں تھیوݨ ݙینے؟ نہ تھیسوں۔ اے کون ہن؟ یارھی آلا، داتا، بودلا، اے کتھی ہن؟ حسن حسین دا نانا مدد کریندا کھڑے۔ اے ڳالھ ہے، ناکام نہ تھیسی عمران خان؟ نہ تھیندا، نہیں تھیندا۔ نہیں تھیندا یار، میں جتنا میں آیا کھڑا، میݙے کولوں پچھے ہوئے۔ ہاں یار، چاچے کی کانفیڈنس پہ۔ ہیں؟ میں عمران خان دی تہاکوں، میݙے بھرا، میݙے بھتریجے وی تاں، میݙا ناں وی ذوالفقار ہے۔ ذوالفقار ہے۔ ذوالفقار۔ اچھا، اچھا۔ نہیں، او مولانا فضل الرحمان نوں، مسلم لیگ نون وی او دھرنا کیتی پئی ہے۔ یار، او تے اڳے ہر پاسوں لسیاں پیوݨ دے رلیا ہوندے۔ او دودا کبڈی نہ کھیݙدے ہاسے اساں۔ کوئی ݙسا، کوئی نال ہے یا کلا ہے ودی؟ میں اتواری میں کلا آیا وداں، جیڑھے لاہور دے جلسے تھئے ہن، پاکستان منارے، اتھاں میں داتا کولوں پہلے ڳیا، اتھوں پنے سے میݙے ݙو پوتری ہن، ہک اے جیڑھا عمران خان دا ہر جلسہ؟ جی، میں تریجھا چوتھا جلسہ بھگتیندا۔ جی، بچے وی ہن۔ پیسے کون دے؟ ذریعہ روزگار کیا ہے؟ میݙا کو اے روزی میݙی او کھڑی ہے۔ جیویں موسیٰ نا روزی ونڈݨ ڳیا ہئی، میں او اس کے پیٹھے ہاں۔ اڄ شام کوں سمسے کتھاں؟ او اے دھرتی اپݨی ہے۔ اے لانگے پچھݨے پوندے نا۔ اچھا، عمران خان نال اگر ملاقات تھی ویندی ہے، تے ول کیا آکھسو؟ ملاقات تھی ویسی تے بھئی ݙو ڳالھیں ݙسیسوں، بھئی انہیں دا کیڑھا کیڑھا راہ ہے۔ انہیں دے کتی تھاں ایم پی اے، ایم این اے دے چیلے ہن اڳوں، تھاݨے دے چمچے کڑچھے، او وی ݙسیسوں۔ اچھا۔ ہاں، اے کیویں ظالم ہن، کیویں تے مہنگے ہن۔ عمران خان دے نال وکے کھڑے ہن، انہیں دے بارے او وکے کھڑے ہن تے اساں ہی انہیں دے ووٹر ہیں۔ اچھا۔ اساں وی انہیں کوں ٹیکس، ساݙے اتے جتنا ٹیکس لایا انہیں لوکیں، اوں ویلے میں اوکھا ہمی۔ صحیح، صحیح، صحیح۔ میں ول کلمہ بھر کے آہدا پیاں، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ پہلا کلمہ طیب، طیب معنی پاک، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ہک فوجی دا دور جیڑھا دبئی ڳیا ٻیٹھے، جیندا زرداری بھڑوا دے بے نظیر کوں ہی مارے۔ خود ہوندے ویگنے آلے مارن جیڑھے جنہیں نویاں حکومتاں بݨیندا ودے اپݨیاں۔ زرداری نہیں بݨ سڳدا۔ زرداری، توں بے نظیر دا قاتل ہیں، ݙو اوندے بھرا کھا ڳئے، اوئے توں قاتل ہیں۔ میں ذوالفقار تیݙے خلاف ہلویساں، کیوں تیں ساݙے ناں دے پتر کھا ڳئے۔ باقی ہݨ ساݙے عمران خان کوں توں کھاندیں، نہ کھاوݨ ݙیسوں۔ ساݙے اللہ مدد کریسن یا اے کریسن، اے میݙے سینے تے لڳے کھڑن۔ میݙے اے حسن حسین دا نانا مدد کریسی، کالی کملی اوہو ہے۔ میں ایہو کجھ تاں ݙس سڳداں۔ زرداری، نون لیگ تہاݙا کم نہیں، تساں مہربانی کرو۔ تہاݙے اتے امتحان نہیں پاتے، تہاݙے اپݨے پراݨے پرچے ہن، آپ زرداری نال جیڑھی گٹھ مٹھ ہئی، او تہاݙے اپݨے پرچے ہن۔ توں ایویں خوامخواہ عمران کوں وکدیں، او تیݙی اپݨی مرضی ہے، وکسیں گندا تھیسیں۔ توں گندا تھیسیں، زرداری توں گندا تھیسیں، یوسف گیلانی توں میݙا ہمسایہ ملتان دا، 1.25 لکھ دربار دا توں کریندا ہیں، پر تیکوں اوہو ہی آکھسن، توں عمران خان دا دشمن نہ بݨ، ہٹ ونڄ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ گھر ولا ونڄ۔ جی تو ناظرین، آپ نے چاچے کی دلچسپ گفتگو سنی اور اظہار محبت عمران خان کے ساتھ۔ اپنے ہوسٹ عدنان انجم کو اجازت دیجیے، اللہ حافظ۔